نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ سردار اختر مینگل ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ شمارا ما نوکتریں حال ءَ سر کنیں۔ سردار اختر مینگل ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ مئے نندانک ءَ ہلاس کنگ ءَ، بلے مئے زہرشانی برجاہ بی، زہرشانی روانک ہم کشے۔ چوشکہ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان 18 اپریل ءَ کوئٹہ ءَ بی۔ سینٹرل کمیٹی ءِ دیوان ءَ آئندہ لائحہ عمل طے کنگ بی۔ سردار اختر مینگل ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ اے احتجاج برجاہ باں، چوشکہ بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان 18 اپریل کوئٹہ ءَ برجم بی۔ بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان ءَ آئندہ لائحہ عمل طے کنگ بی۔ زانگ بہ بی، سردار اختر مینگل 18 روچ ءَ چہ لکپاس ءِ دمگ ءَ نندانک جتگ۔ مروچی سردار اختر مینگل ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ مئے زہرشانی برجاہ بی، زہرشانی ءِ روانک ہم کشی، چوشکہ بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان 18 اپریل کوئٹہ ءَ برجم بی۔ دیوان ءَ آئندہ لائحہ عمل طے کنگ بی۔ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ سردار اختر مینگل ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ شمارا ما نوکتریں حال ءَ سر کنیں۔ سردار اختر مینگل ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ مئے نندانک ءَ ہلاس کنگ ءَ، بلے مئے زہرشانی برجاہ بی، زہرشانی روانک ہم کشے۔ چوشکہ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان 18 اپریل ءَ کوئٹہ ءَ بی۔ سینٹرل کمیٹی ءِ دیوان ءَ آئندہ لائحہ عمل طے کنگ بی۔ سردار اختر مینگل ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ اے احتجاج برجاہ باں، چوشکہ بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان 18 اپریل کوئٹہ ءَ برجم بی۔ بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان ءَ آئندہ لائحہ عمل طے کنگ بی۔ زانگ بہ بی، سردار اختر مینگل 18 روچ ءَ چہ لکپاس ءِ دمگ ءَ نندانک جتگ۔ مروچی سردار اختر مینگل ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ مئے زہرشانی برجاہ بی، زہرشانی ءِ روانک ہم کشی، چوشکہ بی این پی ءِ سینٹرل کمیٹی ءِ دیوان 18 اپریل کوئٹہ ءَ برجم بی۔ دیوان ءَ آئندہ لائحہ عمل طے کنگ بی۔